هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو. لک جي برابر هوندو. سموري سنڌ سميت دنيا جي مختلف ملڪن ۾ جٿي به سنڌي آباد آهن ايڪتا ڏهاڙو ملهايو ويو. جڏهن ته ڪراچيء جي روڊن تي نوجوان جهومندا رهيا. حيدرآباد ۾ به رستن تي رقص، ٺٽو، بدين، مورو، نوشهروفيروز، سکر، لاڙڪاڻو ۾ به ٽوپي اجرڪ پهري خوشيون ملهايون ويون. نوابشاهه جمعيت علماء اسلام جي امير قاري عبدالقيوم چنا، مولانا شفيق احمد جمالي، قاري وزير احمد ايڪتا جي مناسبت سان ميڊيا سان ڳالهائيندي چيو ته سنڌي ثقافت امن، اتحاد، ٻڌي ۽ غيرت جو درس ڏئي ٿي. سنڌ جي ايڪتا جو ڏهاڙو اهو پيغام کڻي آيو ته انهيء کي پنهنجا حق ڏنا وڃن. ڊوڙ ۾ all Sindh Brohi welfare association جي اڳواڻ انجنيئر عبدالعزيز، مير ناصر، هدايت الله بروهي. جڏهن ته بڇيري ۾ ايڪتا ڏهاڙو شاندار نموني ملهايو ويو. محمد وارث، اسد رند، رئيس ضمير رند، صدام حسين، ديشي علي گل برهماڻي، رئيس توحيد، رئيس شهباز، 60 ميل ۾ پڻ ايڪتا جا جشن جنهن ۾ علي اصغر بروهي، فقير نياز حسين بروهي، محمد صالح بروهي، امتياز احمد بروهي، ڪامران قادر بروهي. اٺهٺ موريء ۾ ايڪتا جا جشن شهر جو گشت جنهن دوران پريس ڪلب اٺهٺ موريء جي general secretary Qadir Bakhsh Brohi B R time news جي رپورٽر کي اجرڪ پيش ڪيو ويو. ۽ بي آر ٽائيم نيوز جا ٿورائتا مڃيا، جنهن دوران جي يو آء اڳواڻ مولانا صاحب چيو ته B R time news Sindh جي ثقافت اجاگر ڪرڻ ۾ اهم ڪردار ادا ڪري رهيو آهي ۽ جي ڊي اڳواڻ Mir Irfan Rind, Gulsher Dawoodi, P T I leader wing جي اڳواڻ ۽ ٻين عورتن پڻ خطاب ڪيو. صديقي، سينيئر نائب صدر، سينٽرل وومن ونگ ريجن حيدرآباد، سڀ کان پهرين ته آئون نوابشاهه جي هن پليٽ فارم تان ميڊيا برادري کي، سڄي نوابشاهه کي، پوري پاڪستان کي، پوري دنيا جي رهواسين کي ۽ سنڌي ڪلچر کي مبارڪباد پيش ڪريان ٿي ۽ آئون اهو هتان هن پليٽ فارم تان سبق ڏيندس ته اسان جو ڪلچر آهي امن ۽ ڀائيچارو، انهي کي اسان کي اجاگر ڪرڻو آهي ۽ اسان جي ايندڙ جيڪي اسان جا ٻار ٻچا آهن انهن کي اسان کي اهو ميسيج ڏيڻو آهي هر سال اسان ڪلچر ڊي ڀرپور طريقي سان انشاء الله ملهائيندا رهنداسين پاڪستان زنده باد. आपको आज कल्चर डे की मुबारकबाद पेश करती हूँ। ये सिंध टोपी अजरक हमारी सिंध की पहचान है, लेकिन खाली यही पहचान नहीं, हमारा जो इखलाक है, हमारी जो किरदार है, हमारी जो मेहमान नवाजी है, उसको भी आगे आना चाहिए और इसी कॉन्ट्रीब्यूशन के साथ पाकिस्तान का नाम आगे रोशन होना चाहिए। जी सिंध, जी पाकिस्तान, पाकिस्तान जिंदाबाद। اسان تمام خوشي سان ملهائي رهيا آهيون جيئن ته هتان اسان ڳوٺ کان ريلي ڪڍي ڪچهري وينداسين تمام خوشي آهي اڄ اسان جي لاء. سڄي پاڪستان جيان اڄ هر شهر ۾ هر ڪنڊ ڪڙڇ ۾ سنڌي ثقافت جو ڏهاڙو ملهايو ٿيو وڃي انهي حوالي سان اسان ڪچهري ۾ هڪ پروگرام ڪيو آهي سنڌي ثقافت جي حوالي سان سنڌ هڪ تاريخ آهي جنهن کي اسان هر سال ڀرپور نموني ملهائيندا ٿا اچون ۽ ملهائيندا اينداسين ۽ سنڌي ٽوپي سنڌي پٽڪو اسان سنڌ جو شان آهي ۽ هر سال ملهائيندا اينداسين. جا ٽائيمنگ سڄي ٽيم جا ٿورائتا آهيون جن اچي اسان کي مان مرتبو ڏنو اسان جا ڪجهه لفظ شريڪ ڪيا انهن اسان جا اجاگر ڪيا آواز مٿي کڻي اسان جو انهن جي مهرباني سڄي ٽيم جا جي سنڌ. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو. لک جي برابر هوندو. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو. لک جي برابر هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو. هڪڙو ماڻهو هوندو لک جي برابر جي برابر هوندو. لک جي برابر هوندو. وري ورندو واء، وري وسندا مينهن، سڄڻ ملندا سڄڻي، نوان ٿيندا نينهن، وڇوڙي جا ڏينهن، او ٻيلي رهي رهندا ڪيترا رولا. ماڻهو هوندو لک جي برابر هوندو. لک جي برابر هوندو. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو. لک جي برابر هوندو. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو. لک جي برابر هوندو. تنهنجي ماڻهن کي سيني ۾ سانڍيو. غريبن تي سنڌ سرڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪري جيئن ته اڄ 6 ڊسمبر اسان پنهنجو ثقافت جو ڏهاڙو قومي عيد جيان ملهائي رهيا آهيون ڇو ته اسان سنڌين جي جيڪا سڃاڻپ آهي اها اسان جي ٻولي آهي اسان جي ثقافت آهي اسان جي ڌرتي آهي ته اسان اڄ سڀني گڏجي نڪري اهو ثبوت ڏنو آهي ته اسان پنهنجي ٻوليء سان پنهنجي ثقافت سان پنهنجي ڌرتيء سان بي پناهه محبت ڪيون ٿا ۽ اها ڳالهه واضح ڪرڻ چاهيون ٿا ته اسان جا جيڪي سنڌ جا وسيلا آهن سنڌ جي ملڪيت آهن ان تي ڪنهن به ڌارئي کي يقينن ڪو به قبضو ڪرڻ نه ڏينداسين. سڄي شهر توڙي سڄي ڳوٺن مان سوچ ڪندي. گڏجاڻي ثقافت. اڄ 6 ڊسمبر اسان سنڌين جي قومي عيد آ ۽ جيڪي ڏسو ٿا هي سڀ سنڌي جيڪي اجرڪ ٽوپيون پائي ۽ جيڪي ريليون پيا ڪڍن ۽ اسان به هتي بڇيري ۾ جيڪا هتان ريلي شروع ڪنداسين جيڪا شهر ويندي ۽ اسان کي تمام گهڻي خوشي آ اسان سنڌي آهيون اسان کي فخر آ ۽ ٻي ڳالهه ته اسان جي سنڌ جي جيڪي آهن وسيلا آهن جيئن ٻيٽ آهن انهن تي وفاق ۽ ٻيو جيڪي قبضا پيا ڪن انهن کي اسان ٻڌائڻ ٿا چاهيون اسان سنڌي ڪڏهن به پنهنجي سنڌ جو جيڪو هي ٻيٽ يا جيڪي زمينون آهن ڪڏهن به توهان کي ڦٻائڻ نه ڏينداسين اسان سنڌ جي انچ انچ جي حفاظت ڪنداسين. اسان نيوز وارن جا شڪر گذار آهيون انشاء الله اسان جو پروگرام ٿي چڪو آهي ۽ دل سان من ملهايو پيا وڃي سنڌي ايڪتا ڏهاڙو ۽ عيد جي طرح ۽ اسان شڪر گذار آهيون سڀ سنگت جا جي هر سال وانگر اسان هي ثقافت ملهائيندا آهيون جي اسان کي ملهائيندا اينداسين ٻاهرن ملڪن ۾ توهان ڏسندا آهيو ته ڪو هڪ حفاظت جا آهن ڪو غير ڪراچيء کان ڪشمور، ڪيٽي بندر کان ڪارونجهر تائين رهندڙ هر انسان تنهنجي بقا ۽ ثقافت جو محافظ رهندو، چپي چپي جو وارث حسين. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. حسين. اسين سڀ تنهنجا حقدار آهيون. لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. اسين سڀ تنهنجا وفادار آهيون. دشمنن جي لاء يلغار آهيون. خدا جو قسم اسين وفادار آهيون، وفادار آهيون، وفادار آهيون، وفادار آهيون. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. نٿو جو سنڌ لئه لڙي، نٿو جو سنڌ لئه ڪڙي. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. جو سنڌ لئه ڪڙي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي. نٿو جو امڙ لئه ڪري، نٿو جو سنڌ لئه لڙي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي. ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. سنڌي اباڻي ٻولي، مٺڙي اباڻي ٻولي، سنڌي اباڻي ٻولي، مٺڙي اباڻي ٻولي، تنهن کي آء ڪيئن وساريان، جند جان تنهن تي واريان، جنهن ڏني آ مون کي پيئي ۾ ماء ٻولي، سنڌي. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. تنهنجي لاء اچي، تنهنجي لاء اچي لڄ رکبي، ڪا مير نه ان تي سهبي، ڪنهن ميڙي ڪئي جي رکبي، سا اک انهيء دم ڪڍبي، جيئن سنڌ جي پڙهبي پسبي. توسان محبت ڪڏهن نه گهٽبي، سموري راتون پر بچبي، هل صرف وڃي هي ڪٽجي. سر مان به گهڻن چوندا. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر. هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، هڪڙو ماڻهو هوندو لک جي برابر جي برابر هوندو، لک جي برابر هوندو. وري ورندو واء، وري وسندا مينهن، سڄڻ ملندا سڄڻي، نوان ٿيندا نينهن، وڇوڙي جا ڏينهن، هو ٻيلي رهي رهندا ڪيترا هولا. ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. منهنجو هڪڙو ماڻهو هوندو لک جي برابر هوندو، لک جي برابر هوندو. تنهنجي ماڻهن کي سيني ۾ سانڍيو وتان، تنهنجي ماڻهن کي سيني ۾ سانڍيو وتان، تنهنجي لاڙين لين کي به چندن چوان، تنهنجي لاڙين لين کي به چندن چوان، شال تنهنجي هي ڪک مان پيو هر هر ڄمان، شال تنهنجي هي ڪک مان پيو هر هر ڄمان.